Ilmaan Amr ibn Awf keessa Quba bakka jedhamtu bakka Rasuulli alayhi salaatu wassalaam. Maal keessa jirrati? Hijiraa Nabiyyi alayhi salaatu wassalaam. Akkamitti irraanfatte? Hijiraa keessa jirtu. وفي يوم الاثنين الثامن من شهر ربيع الأول سنة 14 من النبوة، وهي السنة الأولى من الهجرة، نزل رسول الله صلى الله عليه وآله وسلم في قباء. وكان أهل المدينة حينما سمعوا بخروج رسول الله صلى الله عليه وآله وسلم يخرجون كل غداة إلى الحرة حتى يردهم حر الظهيرة، فانقلبوا يوما بعد طول الانتظار، فلما أووا إلى بيوتهم أوحى رجل من اليهود على أطم من آطانهم لأمر ينظر إليه، فبصر برسول الله صلى الله عليه وآله وسلم وأصحابه مبيضين يزول بهم السراب، فلم يملك اليهودي أن قال بأعلى صوته: يا معشر العرب، هذا جدكم، أي حظكم الذي تنتظرون. فثار المسلمون إلى السلاح، وسمعت فيهم الوجبة والتكبير فرحا بقدوم رسول الله صلى الله عليه وآله وسلم، وخرجوا للقائه بظهر الحرة، فعدل بهم ذات اليمين حتى نزل بهم في بني عمرو بن عوف بقباء. النزول بقباء، قباء قبة رسول ربي عليه الصلاة والسلام، قباء قبة. وفي يوم الاثنين، ويا اثنين جلست الثامن، ويا اثنين كن سديت فاغتين من شهر ربيع الأول، باتي ربيع الأول لرمضان الرا، ويا اثنين ويا سديت فاتني باتي سنرا تناقض أسربت من النبوة نبي ما رسول الله عليه الصلاة والسلام، وهي السنة الأولى سنة كنتين سنة دراتي من الهجرة، هجرة نزل رسول الله صلى الله عليه وآله وسلم رسول ربه قبتها بقباء، بك قباء جدا مدينة هذا سيري، وإذا مدينة في حق مدينة سيري قباء قبة رسول عليه الصلاة والسلام مسجد قباء خبير سليم أتش قبة التراب بك مسجد النساء استئجارا مغن دين أتش قبة رسول عليه الصلاة والسلام بدأ بك مسجد النساء استئجارا من جين. وكان أهل المدينة ور مدينة آتها رضوان الله عليهم حينما سمعوا حق بخروج رسول الله صلى الله عليه وآله وسلم فهين رسوله حق رسول مكة به جركين أسديما جراه حق ور مدينة يخرجون كبهنتان كل غداة جنم مرا إلى الحرة جرى الحرة يتون دقاء قراج أفتي لقد دقاء قراج ربي توفي تكجرا أتشت بهني رسول ربي إيجايا رسول مكة به جرى مدينة أتديما جراه دقاء ور مدينة أتشت بهني إيجايا جنم حتى يردهم حقا إسام من بسوتي حر ظهيرة أو إبوياء أدو إيغان أدو إيغان أدو كتير تلفت أو إذاب أو أجلا منت اللي بأني تأتشكرا بك حرة إلمتو تجي لقى قراج ربه في السكجي حرة الواقم حرة الوبرة إذا نيت ثم قرتيتي يا مدينة ثم بها مدينة جدي مدينة لتسلم لقد لقى قراج في غانيتو دوبا تجرى مكة أسان تنبهني إيغني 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 ويسأدون الراتي لك أوليتي أدو جلاء البيبيان فانقلبوا يوما وياك كني ديبيان جرى الور مدينة بعد طول الانتظار إيغا قرتي إيغو رسولا إيرسني مدى إيرتو زمن إيرا إيغا إيغني أولدتش عند الدبني فلما أووا حكم إسان قران إلى بيوتهم جرى من إساني أوقى رجل أي صعد وارتفع رجل نمشي تقول كل من اليهود كيهودا على أطم فوق الرت والبين من آطانهم فوق ونساني فوق ور يهودا مدينة تجارة الراغتة. Fooqii kana kore namni yahudaa tokko. Eega muslimtoonni eeganii dadhabanii oo'a jalaa ol dacha'an. Maaliif fooqii kora yahudichi kun? Li'amrin yanzuru ilayhi, amrii wahii kalaaluuf waa laaluu fedhee, mee waa laala jedhee oma hajaa isaa fooqii irratti ol bahe. Hogga ol bahee fabasura birasuulillah sallallahu alaihi wa alihi wasallam, rasuula rabbii arge yahudichi kun. وأصحابه، يهودا يهودي كن رسولا في أصحاب إسار أبو بكر فا عامر بن فهيرة فا ورثا مبيضين ويا أدي كأفة ويا أدي رسولا فأبا بكر سينتو في سين كرات زبير بن العوام خشام الراجل كرأت رسولا فأولت لفني زبير في سينني ويا أجيدنا أفتني ديمني رسولا في أبان بكري خبو ملأسا. دوبا يهودي توقع فوق إرتي والبه رسول ربي أرجع أصحاب إسال أرجع مبيضين كويادي أفتا يزول بهم السراب كسردين جرى كان سوسوس كسردين ديتنين وهو يتادو له بديه ستيول عالم بشان فكات أنا مكان أولد ديري كسردين كس إنسان سوسوس أرجع. فلم يملك اليهودي يهودي قبول رسول فارس أن قال جدت الرابي أعلى صوتي وانقشاء الفودمتون يا معشر العرب جمع رباتيو هذا جدكم كن قودة كيسا كإيغا ترتن سني جدت الرابي قبول حقت يد الليل هذا جدكم يجتون أي حظكم قولني كيسا دفع إذا بالله قود ماما تراتي قوامبا الذي تنتظرونه كأيدن سنكنوا كنا ويتنير. فثار المسلمون إلى السلاح مسلم دون إخالة ويتكنا برادة نم برادة هو يرانا كون برادة قبطني رسول فولة كيس الأبان يهودا ومدينة جلتو للرسل ذات الرئ يهودا والرمبيوتي فيتو في وابدو دلقه وسمعت فيهم الوجبة يعني مسلم دون بكيس الرقم والتكبير الله أكبر ثاني وأنا جائبة فرحا بقدوم رسول الله صلى الله عليه وآله وسلم قمت رسول لفوكنا يا أنم. وخرجوا للقائه انبه الرسول ربي فولت لكم بظهر الحرة فرقاب الراتوف في أنسان كيسة وفقيتان التلوفا فعدل بهم رسول لسان قرئ ذات اليمين جرم مرقا قرئين كان قرئين حتى نزل بهم حقا في ثاني قبتت في بني عمرو بن عوف إلمان عمري إلما عوف والرجل كأنصارا كيس بقباء فكمتين قباء جارمت أجي قبتين بفين. ولما نزل بقباء جلس صامتا ولما نزل قبة رسول بقباء بني عمرو بن عوف كيس بك قباء جرمتتنه قبته أبا بكر فاوجين جلس إنت صامتا جلس رسول رسول دبك وقال جلسيتها رسول. فطفق من جاء من الأنصار ممن لم يرى رسول الله صلى الله عليه وآله وسلم يحيي أبا بكر رضي الله عنه ظنا منه أنه هو الرسول. فطفق نسينيا من جاء نمني أشرف بك رسولا من الأنصار أنصار أفرا وري مدينة أراك بك رسولا سندفه ممن لم يرى رسول الله صلى الله عليه وآله وسلم نمجر رسول ربي نرجين يحيي أبا بكر أبو بكر سلام قافة يوي ثاني في رسول لنوين أبو بكر كان والرسول الرسول نرجين كن أبو بكر سلامني إذا كبجني رضي الله عنه حق أتو أبو بكر يا الرسول أدون دو يتكر داخل بيك الرسول نما غريمة ظنا منه يا الرأي نمن كسي أنه الرسول أنه هو الرسول أبو بكر مثلا الرسول سهن لظهور الشيب في شعره ثبتا إذا زيت أري الذي جراه كانوا ما غضب رسول كان تونه لأني أبو بكر جراه حتى أصابت رسول الله صلى الله عليه وآله وسلم الشمس حتى أدون رسول ربي تكتفت فظلل عليه رسول الرجاء في كان أبو بكر بردائه يبان بكر به ويا إتيمة رسول الرجاء أنا فعرف الناس رسول الله صلى الله عليه وآله وسلم أكرر رسول ربي ذيك نمني هذا رسول كان كنامي أبو بكر ويا سير قبيئة رأوه كان رسول ربي ذيك عليه الصلاة والسلام. ونزل رسول الله صلى الله عليه وآله وسلم بقباء. Rasuulli hin qubate qubaa'ii kanatti alaa Kulthuum ibnul Hizm. Kulthuum ibnul Hizmii nama jedhaniinir. Waqiila alaa Sacd ibni Khaytama. Sacdii ilma Khaytamaarra qubatellee hin jedhani. ومكث بها 4 أيام. 4 أيام ويا أفوري تريه كل أفوري اللين جرى غرين. أسس أثناءها مسجد قباء. ويوتا أتشي تريه سان كيسا أسس جلق برسول أثناءها ويوتا أتشي تريه ويوتا قباء تريه سان كيسا مسجد قباء أتشي جلق برسول يا مسجد رسولك مدينة در اللي كم تجلق بان مسجد قباء لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه كربي مسجد قباء أنا هاجدا مسجد قباء كان در جلق برسول وصلى فيه كيست الله صلاة كمن جيف من سن. فلما كان اليوم الخامس يوم الجمعة حكم بيان شنب آته قلت أفراد بلانيتي ما جلق بين رسول يا مسجدا من نايجار أمبن لمالك قال جئين من ربي در جلق برسول الله كمدينة تيني فبعد بينكم كيفي در اليوم ربي ور خيرين واتايزو أنا جلق أبيت اتصالات رسول. فلما كان اليوم الخامس ويان شنف آقه جنان بكا قباء سنت يوم الجمعة ويان شنف آقه الله ويا جمعة ركب قال إساء رسول بأمر الله أجز ربي مسجد كان إيقا هاقانا جلق أبده مسجد كي أسيمتي كان أمني أسيكن هاقيس راكعي يدي ربي الرسول عليه الصلاة والسلام. مسجد قباء كان بني عمرو بن عوف إلمان عمرو بن عوف جرى الأمر كيسة جلق به جران جيس سايديني براكة رسول الله فك مسجد إساء تبدي كان مسجد إساء كتي جاي. وأبو بكر أبان بكر وقت كان رضي الله عنه ردفه رسول دوبا يابس وأرسل رسول ربي نيرك عليه الصلاة والسلام إلى أخواله بني النجار قرأ أبوليان هذا إساء بني نجار والرجل أمت إرك مالك جنان بك رسول ربي مسجد اتجالك أبوه تسنت أورو ورقنات بني نجار كان رسول ربي إرجع إلى أخواله أخوال إساء أبوليان هذا إساء بني نجار كجرى من الترجع فجاءوا إن فور سنجر رسولا متقلدين السيوف قرات مرمق الترتني دفن. فسار رسول الله كي نحو المدينة جهة مدينة مسن قباء كن مدينة الراميلي لما وكاميلي سديه قصد راهيكا وهم حال بني النجار كن حوله مدي رسولا ديمانين كما كمان مرسانيت قرى رسولا مدينة ديما. وأدركته الجمعة أيام يا جمعة النيمي جمعة الرسول ذكر في بني سالم بن عوف إلمان سالم بن عوف والرجل مفيسة في الجمعة ذكر فجمع بهم في بطن الوادي قرى لقات جمعة 30 وهم 100 رجل نمت بيسان جمعة قياسني 6 الدخول في المدينة مدينة سينهم ثم اتجه نحو المدينة إيقنا جمعة رأي قبهني قرى مدينة فولة برسول عليه الصلاة والسلام. وقد زحف الناس حالتي قد يائجهم بالاستقبال رسول فولة ديمه رسول سمته. وارتجت البيوت والسكك بالتحميد والتقديس وخرج النساء والصبيان والولائد يقولن طلع البدر علينا من ثنية الوداع وجب الشكر علينا ما دعا لله داعي أيها المبعوث فينا جئت بالأمر المطاع جئت شرفت المدينة مرحبا يا خير داعي. أكن إجازة يا أنيا. وقد زحف الناس هذا بيجي يجرون للاستقبال رسول فولا يسكفوا رسول سمو. وارتجت البيوت من مرن قمقم تيرا والسكك كرامة الله بالتحميد الحمد لله والتقديس سبحان الله. وخرج النساء والصبيان بيراجل للنقديات والورائد. جم الوليدة قبرتي ون اللي قيادة تورى مدينة يقولن فإذا هالتان طلع البدر علينا طلع بهيج البدر قوبنتي علينا نرتي بهير قوبنا يعني رسول ربي عليه الصلاة والسلام. نعم. من ثنية الوداع، من ثنيات الوداع، من ثنيات جون كارة الوداع آمن أرى كارة آمن أتين قوبنتي نبهي قوبنتي نربهي ثنية وداع كارة آمن أتين والرمدينات نما شامت ديم حاجة ثنية كارتنا فانا ديمي ولد آمتني براديديان كارة آمن أتنا فيران. ولكن قرين علمائي في كان ورد مال الجنة رسول ربي عليه الصلاة والسلام كدفاجر ويسرى مكة غير مدينة ديمان أكنا غير ثنية وداعة نمو مدينة أتش غير شام جديران نما غرديت منك مدينة به شام تديمتو إردو نما شام غير مدينة ديمتو إردو فمالي نمني مكة غير مدينة ديمو كرايسا كيسن جبت ثنية وداعة دي كوني خطأ والرئيس جرى علماء أك حافظ ابن حجر فتح الباري ولا سنن دبي كان اللي معضلي كوني كجرمي قاف رسول تبوكي قالوا تبوك جرى شامي ثنية وداعة كارد أمناتهم جرس بالجمال ترى مكة مدينة سينا نجرتو والرئيس جرى علماء أكست في الرلالة قل ليس دوب من ثنيات هر الوداع آمنا الران قوبا نتبهي وجب الشكر علينا وجب واجبته هجرة الشكر ربي جل تقلتون علينا نرت واجبته ما دعا لله ما دعا ويامين لله أي إلى الله جرى ربي داعي ياما حق ياما توحيد ربي سيام جرو ربي كأن شكروك من ربي ياما سنوئه. أيها المبعوث فينا رسولا جرا عليه الصلاة والسلام أيها المبعوث يا إرقما فينا نكيست يا كنكيست إرقمي ثنو رسول بانا جئت أفتاجرت بالأمر المطاع أمري فلج الأمارة أمري فلج تجتون نمرت واجبتون دفتت جئت شرفت المدينة دفت مدينة الفيسس مدينة سبب كيتين كبجاو الفن أرقت مرحبا يا خير داعي مرحبا بكبل داسي ملو يا تعالى نما كرا ربي نما يا موتي هو أكن يا رسولتي قد يا أياه. وكان رسول الله صلى الله عليه وآله وسلم لا يمر بدار من دور الأنصار إلا أخذوا خطام ناقته يقولون هلم إلى العدد والعدة والسلاح والمنعة. رسول الله لا يمر فندف بدار جندة كرة عنده من دور الأنصار جندوت أنصارا كنرى جندون أنصارا كور مدينة كن بك بك قبة نموك قبيلاتي ويتم جندة كنرى دفو إلا أخذوا بخطام ناقتي نموه كان قال إجابة يقولون هلم إلى العدد كوت قرى لكوفته ورجع نقول لكوف ثاني يد والعدة خط لك والسلاح مسار اللي ورانا اللي نكب والمنع هم اللي نكب قرى نقول يدان نمو سن اللي قبيلة شكبرت اللي قرى سن اللي قرى سن اللي قرى نمو يدين كذا رسول ربي عليه الصلاة والسلام في المدينة. فكان يقول لهم خلوا سبيلها فإنها مأمورة. رسول ربي عليه الصلاة والسلام خلوا لقد إيسا سبيلها كرا قالت أنا قد إيسا قالت راقرة فإنها إسين مأمورة أججمت بك إسين دينتي كيف تجرى قبتين كي بكثني تراقرة قال لي أمري ربي تندي رسول ربي كان عليه الصلاة والسلام. فلما وصلت الناقة إلى موضع المسجد النبوي بركت. فلما وصلت وكما جيت الناقة قال لرسوله إلى موضع المسجد النبوي جربك مسجد النبي بك مسجد النبي تجارم تاو نجارم نري مسجد ويتكان أو كاتش جيت بركاتك مجيء تيران قال أمر ربي تندين بلال خبتي الأسية فلم يزل عنها فلم ينزل عنها رسول ربي الرامبون الآن حتى نحضت حق الكاتم من لي وسارت قليلا تقودن. ثم التفتت ورجعت فبركت. Ol kaatee xiqqoo deemtee، ثم التفتت، eeganaallee akkana laalteef، ورجعت، bakkuma sanitti deebitee، فبركت، ciifte، في موضعها الأول، bakka duraa san. فنزل عنها، wayta kana rasuulli rabbii irraa bu'e عليه الصلاة والسلام. Yoo duraa wajjin dhuftee ciifte irraan buune, in kaate, xiqqoo achi deemtee duuba laaltee bakkuma sanitti deebite, ammallee achitti irraa bu'e rasuulli. Qubtiin kanaa jechuu achi deebinaan. فجعل الناس، ormini seenaa warri ansaaraa، يكلمونه، rasuula dubbisuutti، في النزول عليهم، akka isaanirra qubatu. Namuu narra qubadhu, mana kiyya qubadhu yaa rasuul, mana kiyya qubadhu, mana kiyya qubadhu. وبادر أبو أيوب الأنصاري رضي الله عنه فأدخل رحله في بيته. وبادر، إن ariifateedhan، أبو أيوب الأنصاري رضي الله عنه، أبا أيوب أنيمي ariifatee، فأدخل رحله، kooraa rasuulaa fuudhee، في بيته، mana isii seenseedhan dafee akka rasuulli mana isaa qubatu. فجعل رسول الله صلى الله عليه وآله وسلم، kooraa rasuulaa gaalarraa hiikan, meeshaa rasuulaa fuudhee mana isii seensise. Een namni seense kun een? أبو أيوب الأنصاري رضي الله تعالى عنه. رسول، فجعل رسول الله صلى الله عليه وآله وسلم، رسول سيل، يقول jechuut: المرء مع رحله. Abboon bana namichi meeshama isaa waliin qubataa, bakkuma meeshaan isaa seene qubataa jechuu seene rasuul. وأخذ أسعد بن زرارة بزمام راحلته فكانت عنده. وأخذ، ni qabe، أسعد بن زرارة اللي بزمام راحلته، وقال رسولا قبه، فكانت عنده، اسمه بردات. قال: وسابق سرات الأنصار إلى استضافة رسول الله صلى الله عليه وآله وسلم، فكانت الجفان تأتيه منهم كل ليلة، فما من ليلة إلا وعلى بابه الثلاث أو الأربع منها. أبو أيوب الأنصاري رسولا qubsiifanne إيه، أسعد بن زرارة راحلة الرسول biratti nafne إيه. Nu warri kun maal haa goonu? Keessummaa isaatti ariifannu warri kun namuu qooda irraa fudhataa jiran, ajaa'iba. وسابق، dorgomeedhaan amba dura ariifate، سرات الأنصار، hayyuuwwan ansaaraa، في استضافة رسول الله صلى الله عليه وآله وسلم، رسول keessummeessuutti wal dorgoman. فكانت taatee jirti الجفان وجفان كالجواب jechuun jirti في قرآن keessa. فكانت الجفان، qoriiwwan gurguddoon taate، تأتيه، ka rasuula dhuftu، منهم، أنصار irraa، كل ليلة، cufa halkanii. فما من ليلة، halkan takkan argamtu jedhan، إلا وعلى بابه، yoo balbala rasuulaa irratti، الثلاث، qoriin sadi gurguddoon namni hedduu irraa nyaatu، أو الأربع، takki afur، منها، qoriiwwan ansaaraa irraa achitti guuranii akkasitti rasuula keessummeessan halkan maraa jedhan. هجرة علي ولحوقه برسول الله صلى الله عليه وآله وسلم. رسول ربي ريما أبو أيوب الأنصاري لو إذا من أبو أيوب الأنصاري كوني فوقي كده ها، tokko jalaa tokko gubbaadha. أبو أيوب الأنصاري، رسول ربي ka jalaa kana qubatee jiru عليه الصلاة والسلام. Mana eenyurra? Mana أبو أيوب الأنصاري ka jalaa kana qubate. Yaa rasuula, ati jala kana qubattee nu warri kiyya gubbaa san qubanne, mataa keetirra deemnaa duuba siif jala dhiibne. Yaa rasuula, hin ta'u kun tokko, ani asuma ciisaa as qubadha dide. Rasuulli rabbi illee عليه الصلاة والسلام: yaa rasuula, ijoolleelleen bishaan achi gubbaa ganna itti bishaan illee sitti gadi yaa'a, mataa keetirra illee deemuu hin dandeenyu, ol baatu malee. Akka godhu godhee ol baateedha rasuul. Isin jala kanas deebi'e warra isaa wajjin. Yaa dhiirti rasuula rabbi akkanatti kabajiyaa jira. Rabbiin dhugaatti beekee warra san rasuulatti aansee bas. Warra san, warri kun warra rasuula ala dhiisuu miti, warra nyaapha dura gatuu miti, warra isaaf diinaa isaatiillee tumsuu beekee rabbiin itti aanse warra san. Adoo zamana keenya kana taate gosii maaliin fedhullee hin dhaban. الله المستعان. Nuree cilmiin teenna daangaan cilmii teennaa agas gosii maal bes homaa nutti namna Bukaarii Muslim qara'e gosii maal yoo jedhe. Zamana keenya taate akkas jennee inni Qureesh yoo jedhan akkasi maarree nu laalu jennee ala dhiisu illee oollu. Yoo rabbi rahmata nuu godhee iimaana nuu kenne malee, rabbi warra khayrii nu haa taasisu. Gosummaa bakki isiin nuun geesse laala, bakka dhoqqee keessa dhadhaabannu hoga yoonaatillee muslimummaa wal qabatu wanni khayriidha. أيها الإخوة والأخوات، rabbi warra dhugaa nu haa taasisu. Gosii maalii dhiisa. Gosa tanaan gaafa duutanillee yookaan shahaadaa qabatanii arrabni waan barate irratti du'aan bas. Rabbi ummata khayriin waa taasisu. Duuba akkasi qubsiisanii rasuulli rabbi alayhi salaatu wassalaam warra ansaaraa ka achi qubatuun ooyiruu natti gurguraa jedheen. Ooyiruu maal gootee rasuul? Masjida keessatti ijaara, masjida keessatti ijaaraa. Rasuulli rabbi alayhi salaatu wassalaam, yaa rasuula rabbii, masjida keessatti ijaartaa? Ee, ganzaba wayiituu sirraan barbaannu, akkanaan fudhadhu jedhanii. Tokko anillee akkanaan hin barbaadu ganzabaan malee. Rasuulillee alayhi salaatu wassalaam, masjidni bal'aa waan ta'e cinaa tokkoon ooyiruu namaati, cinaa tokkoon ooydaadha jedhan. Ooydaa ijoollee yatiimaa sibira itti goggoysan. Ooydaa feeytaniyyuu udummaa jettanii ooydaa cinaa tokkoon akkasii jedhan. Bakka tanatti amma timira irraa ciranii gara timirri irra jiru. Ammallee qabriiwwan wahiitu achi jira jedhan, Yihudaa fakkaatti. Sanillee bananii lafee keessaa guuranii itti dabarsanii. Qabriin kuffaaraa kabajaan qabdu jedhan. Ka muslimaa yoo taate akkas hin godhan. Lafa san maraa wal qixxeessanii achitti masjida rasuulaa jala qaban alayhi salaatu wassalaam. Gaafa timira irraa ciran, lafti sun lafa timiraa ooyiruu jenneemi, gufuu takka hambise rasuulli alayhi salaatu wassalaam. Gufuu tana itti irkateetiniin khutbaa godhaa jedhan haga minbarri ijaaraminiif. Gaafa tafteef gufuun tun simarratti irkatee khutbaa godha guyyaa jum'aa rasuulli alayhi salaatu wassalaam. Gaafa rasuula rabbiiti minbarri dalagamee, minbara beeytu, amma minbarri gaafa dalagamee fi minbarri masjida keessa kaayamee fi rasuulli gara minbaraa san deeme, gufuun tun hin boottee jedhan. Mucjizaa kun mucjizaa rasuula rabbii. والله حتى كادت أن تنشق، هذا أوه تئيات إيان سيدي كان من مرة دقاو. Maal duraan garteetiin kalaama rabbii tunarratti qara'ama, hadiisa rasuulaa tunarratti qara'ama, zikrii rabbii tunarratti godhama. Waan saniin na biraa deemanii heessu mukni bootteedha. Qalbiin deena mee haa bootture nutti qara'an, mee haa bootture. لا إله إلا الله. Mukaaf dhagaarrallee goggochuu qalbiin banii aadam jechuun tana yaa jira. Akkasii boottee boottee haga rasuulli rabbi alayhi salaatu wassalaam ifitti as qabee bubuusan, yoo rasuulli rabbi ifitti as qabe in cal'ifteedha. Aasuutti seenteen akka ijoolleen xiqqoo yoo boottee boottee cal'isiisan akkam taati? Fuura ol utaalaa miti jetti, akkas godhatti jedhan. Eegasiin akkasuma cal'isiisee rasuulli rabbi alayhi salaatu wassalaam. Waan akkasiitu argame أيها الإخوة والأخوات. Ummanni sun ummata khayrii kan muknillee dhagaallee itti booyu yaa jiran. Warra akka rabbiin ollaa isaan haa taasisu guyyaa qiyaamaati. هجرة علي ولحوقه برسول الله صلى الله عليه وآله وسلم. دوبا قصة إجارة مسجدة جيت سنيتين ديرتو gaaf kaanii garteetiin ka dhagaa guuruutti seenan, shaklaa guuruu seenan, muka timiraa guuruutti seenan. Kanaan ijaaran. Saxaabaan tokko tokko baatan. Ammaar ibnu Yaasir faa lama lama baatiyya. Maal Ammaar lama jennaan, tokko kiyya, tokko rasuulaati jedheera alayhi salaatu wassalaam. Tokko kiyya, kun ka asirra baadhu, kun ka bakka rasuula rabbii jedhee akkasitti baatanii deeman. Subhaanallah. Akkasitti osoo ijaaran akkasitti geessa jira. الله أكبر. Eegana علي بن أبي طالب كفراش رسول الرسول في سن جرابه ولحوقه برسول الله صلى الله عليه وآله وسلم. رسولة ركبوا إذا كان يجني منا يا الله حسام مسن جارم ولا ديرته. ومكث علي بن أبي طالب رضي الله تعالى عنه بمكة بعد النبي صلى الله عليه وآله وسلم ثلاثا، وأدى ودائع كانت عند رسول الله صلى الله عليه وآله وسلم لأهل مكة، ثم خرج ماشيا على قدميه حتى لحق رسول الله صلى الله عليه وآله وسلم بقباء ونزل على كلثوم بن الهد. ومكث علي بن أبي طالب، علي بن أبي طالب ture rasuulli rabbi firaashin irratti deemu يتشيبه إن ture بمكة مكتمة بعد النبي صلى الله عليه وآله وسلم إيجا نبيتي ثلاثا، guyyaa sadii achi ture. وأدى geesse guyyaa sadeen san keessatti ودائع amaanawwan كانت عند رسول الله صلى الله عليه وآله وسلم rasuula biratti duraan taate لأهل مكة warra Makkaati. Amaanaa warri Makkaa rasuula bira duraan kakkaayate kana maraa'uu fuudhee abbaa isiitii galche alii guyyaa sadeen kana keessatti. ثم خرج eeganaa Makkaa bahe ماشيا ka deemu haala ta'een على قدميه miila isaa lamaanii waan yaaban. حتى لحق رسول الله صلى الله عليه وآله وسلم رسول الله بقباء قباء. ونزل إن اللين قبته على كلثوم من الهد نما جد أمسني قبته علي الله. هجرة أهل البيت ورمنا رسوله هجرة فهو. ولما استقر رسول الله صلى الله عليه وآله وسلم بالمدينة أرسل زيد بن حارثة وأبا رافع إلى مكة، فقدم بفاطمة وأم كلثوم بنتي النبي صلى الله عليه وآله وسلم، وبأم المؤمنين سودة وأم أيمن وأسامة بن زيد، وخرج معهم عبد الله بن أبي بكر بعيال أبي بكر أم رومان وأسماء وعائشة رضي الله عنهم وعنهن أجمعين، وذلك بعد 6 أشهر من هجرة رسول الله صلى الله عليه وآله وسلم. ونمر الرسول كما كتب هجرة، ولما استقر حكم رجع يا رسول الله صلى الله عليه وآله وسلم رسول ربي بالمدينة مدينة كيست بن رجع أرسل رسول يتكن إرجيرا زيد بن حارثة زيد المحارثة وأبا رافع أبا رافع نما يرم إلى مكة جرى مكة إرجع، فقدما إنجلن دور سلمان بفاطمة فاطمة فودني وأم كلثوم أم كلثوم اللي فودني بنتي النبي صلى الله عليه وآله وسلم دور رسولاتي فاطمة في أم كلثوم، وبأم المؤمنين سودة هذا مؤمن توتا سودة اللي يأتي رسولة تنالين دفن، وأم أيمنة هذا أيمن رسولة قد دفن، أسامة المزيد اللي دفن. وخرج معهم وركن وجين بهي والرسول وجين عبد الله بن أبي بكر اللي بعيال أبي بكر رجل الله أبا بكر قبتين اللين وركن وجين عيال أبا بكر سن أم رومان هذا رومان فا أم رومان تن هذا عائشة فينا رضي الله عنها، وأسماء وعائشة أسماء في عائشة اللي وركن مرا فين عبد الله بن أبي بكر ور رسول وجين ور أبا بكر فودين فين أم رومان تن أتي أبا بكر في هذا عائشة أسماء في عائشة اللي أنت أبا بكر تيمي أسماء في عائشة أنت أبا بكر ثاني، لكن هذا أم رومان هذا عائشة في هذا أسماء مدر ويتشركي في سجران قد إيسيد أنا أبا بكر كانت قاف يصير رسول ربي بردو قاف يصير هذه أسماء تنا أسماء بردو أسماء الرسول ربي قافت إن أمي قدمت علي يا رسول الله وهي راغبة أفأصير أمي هاتي يا نبي ربي كنا واسقلت يصير مشركة الآن وأنا الراجل أن طلعت أولوه وابد موكم قد يا رسول الله هذا شيء قال نعم سلي أمتي هذا شيء تكب ما تنس مشركة لا تاسوي للرسول رب عليه الصلاة والسلام. عائشة في أسماء جرلتوت أبا بكر في هاتي هذا أم رومان تناد عائشة رضي الله عنهم ربي سائر رهاجالة وعنهن دبرتوت الرال لأجمعين مرراه. وذلك ور رسولاتي كأبا بكر قالون كني مدينة قالون بعد 6 أشهر باتي جادوبان من هجرة رسول الله صلى الله عليه وآله وسلم ودان رسول الرابع جهة قالانية هجرة صهيب هجرة صهيب بن سنان الرومي رضي الله عنه هجرة إساء سنين. وهاجر صهيب بعد رسول الله صلى الله عليه وآله وسلم. صهيب بن سنان الله رسول دوبان هجرة بهجرة مدينة، ولما أراد الهجرة حجزه المشركون فتخلى عن أمواله لهم وكانت كثيرة فخلوا سبيله. فلما وصل المدينة وقص على النبي صلى الله عليه وآله وسلم قصته قال ربح البيع أبا يحيى، وأبو يحيى كنية صهيب رضي الله تعالى عنه. ولما أراد الهجرة صهيب المسنان كن وكما هجرة سده ترى مدينة هجرة فهو مكة كيسا هجرته المشركون مشركون يسدوكا وتخلى عن أمواله كل الدنيا إسار لهم ور مكة كيسا يرى ما للرابر باتا ها دران هي سامي هي ما نجيت قال شيء أسكيسا كنابة الدنيا تنام باتا يعني إلى دنيا تنام تنجتني سيوم رأي تنيدي جو تقدير يعني هو نوبك كسي قطع كتة ولا تجورا درا قراني سر دبرين رضي الله تعالى عنه. Duniyaa isaanillee dhiisanii lafa irratti guddatan dhiisanii diina rabbiitiin akkanatti dheessa. وكانت كثيرة. دنيا نسات قدو أخلوا سبيلا حكم الدنيا في إسافة إذن جرتك أجيلك ترى إسات راقرا. فلما وصل المدينة وقد يمر بين المدينة به وقص على النبي صلى الله عليه وآله وسلم وكان رسول ربي الرجل ليس قصته ودوسه قال رسول يدين ربح البيع ربحي يوكا ترفي بؤا أرقتي جرا البيع غرغرتان كيسون أبا يحيى يا أبا يحيى غرغرتان تغرغرتون غرغرتا بؤا فربحي أبو يدين رسول ربي عليه الصلاة والسلام. وأبو يحيى أبا يحيى يكون كنية سهيب كنية سهيب رضي الله تعالى عنه غرغرتا كان قرتني جرا دنيا سر دين ربي فدتت به كان غرغرتا المستضعفون ورا للافو مكة كيست يا فيسني دوبان نما كان دوبان ورا للافي فمو. وحبس المشركون بعض المسلمين عن الهجرة وعذبوهم وفتنوهم عن دينهم، منهم الوليد بن الوليد وعياش بن أبي ربيعة وهشام بن العاص. فكان رسول الله صلى الله عليه وآله وسلم يدعو لهم في الصلوات ويدعو على من حبسهم من كفار قريش، وهذا أصل القنوت. وبعد حين قام بعض المسلمين بعمل بطولي جريء أخرجهم بذلك من قيد الكفار فهاجروا إلى المدينة. وحبس المشركون من بعض المسلمين غري مسلم توتا عن الهجرة هجرة رادواني كيست كم بسن هي مكة كم بسن ورا للافا شت كم بسن وعذبوهم قد أوتي سينا ورا شت أرجتن وفتنوهم فتنة تبوسا عن دينه دين إساني راك إسان درجة جدية تنتك. منهم ورا مشركون هجرة روكته قد ترى وليدي الموليد فا عياشي المبارة ربيعة فا هشام بن العاص فا وهكذا جاء حقنت الله متي كان الرمقار ومله. فكان رسول الله صلى الله عليه وآله وسلم رسول ربي سيدعو لهم ورى الله مشركون مكة بسكنا كخدأت تي رسول في الصلوات صلاة تكيستيا صلاة شنان كيستو قنوت قريت اللهم أنجل الوليد بن الوليد وعياش بن أبي ربيعة وهشام بن العاص. ربي هو يبلو النقايا باس يبلو هرك كفارات يا ربي باس يبلو هرك كفارات يا ربي باس. إذا سمع الله لمن حمده جل سجود قد اندبره قنون أصل قنوتا بكين قنون الرافع خنايا رسول ربي كتاب عليه الصلاة والسلام. كان النبي عليه الصلاة والسلام لا يقنط إلا إذا دعا لقوم أو على قوم. رسول ربي يؤرمل الله كفار إبو كفار إباجرو ربي كلات ملئ يوكايو كفار الرك ربي كلات ملئ قنوتا ينقدو جاء الرسول ربي فصبحي مركزت وقتن كان يزاف تندو. كان النبي عليه الصلاة والسلام لا يقنط حديث صحيح رسول قنوتا ينقدو إلا إذا دعا لقوم شوت مسلمة لله كفار ويرب كرة ملئ كارت كفار ربي شامبا أو على قوم تبكي أرم كفار الرب يرب كرة ملئ قنوتا ينقدو يا رسول ربي عليه الصلاة والسلام. ربي والروافام نواتاي ونوني كان أخوك أجير وكان بين مال قنوتا قرتيت من ويتنوازلا ويتبلا ويبوت كفار مسلم توتا إبن ويتكن مسلم توتا ربي قرأتم كفارة أبارا فكو قنون بينهم مليكم قنوتا وترئي وترئي القوة صلاة وترئي جزيت قنوتا قرآن كان كصبحي كان بقلتني جنتوه ليسار قرتنم هيه قنون قرتيني اللهم اهدنا في من هديت قنون ملي قنوتا وتري كيستي أبي الرسول ربي الرسول. أك حسن بن علي مالك علمني رسول الله صلى الله عليه وآله وسلم كلمات أقولهن في قنوت الوتر. اللهم اهدني فيمن هديت قنوت وتر إتكن والرشافعيوتا مال قرندوب. وأما في الصبح فلم يزل يقنط حتى فارق الدنيا. صبحي كيست تكا رسول قنوتا ليفنه حق الدنيا راقودا نتبي تكجرك ضعيفة. هي سبعيت قنوت قدا غره لفوين قنوت سني كم كما وتري كان اللهم اهدنا تصفون غرغرا ولي ودني كسچو. Rasuulli alayhi salaatu wassalaam subhii keessatti takkaa qunuutan dhiif haga duniyaa irraa godaanitti hadiifni jedhu kun daciifaa jedhan. Hadiifni namni amma qabattee qunuuta salaa subhii keessatti hin dhiifne kanaa kuna hubadha. Mee yoo kana malee daciificha malee kana malee ka biraa sahiini jiraate haa fiduu namni haqa barbaadu. Irraa qeeballee bor ganama irraa jammarraa insha Allah. Kana moo kanaan wallaahi kitaabni rabbii yoo dhufe wanni didaniif hin jiru tokkollee kitaaba rabbiitu nama maraa ol. Kana moo kanaan amma akkas jettan malee bakka biraatti wannootu waan maraa ol jettanii hiree waan kaan nu shari'aa rabbiitu kitaaba rabbiitu ol aantummaa qaba. Ol aantummaan ta seeraa jettan isin ammoo ol aantummaan ta shar'ii rabbii ta kitaaba rabbiiti. Akkana moo kanaan namni marti kitaaba rabbii jalatti bulaa jechuudha. Rabbiin ummata khayrii nu haa taasisu. Afaan kanaan waan hamtuu dubbannee kan kafarre nuyiin kun. Hayyee hadiisa sahiha kunuunni salaa subhii keessatti hin bakka'aa hin ta'a jedhu yoo qabaatan barbaadaa fida. Insha Allah ta'ala yoo argannetti duunnoomaan. Kun kan rabbii warra waa hubatu nu haa taasisu. Gurbaa tokko saabi'a abbaan isaa saxaabiyyii abbaa isaa kana gaafate gurbaan kun. يا أبت إنك قد صليت خلف رسول الله صلى الله عليه وآله وسلم. يا رب أتي رسول الله قبل قربان صلاة أني رسول ربي قال كيف ذات قربان تابع عليك أبا إسحاق صحابي وأبي بكر وعمر أبا بكر في عمر الله والدين صلاة فكانوا يقنطون في الفجر جرس صلاة صبحية ذات قنوت ترى يا أبو إنان أي بني محدث المكية وقنون صبحية وغنكو وامبيا في سدوفي يدين صحابي ilma isaa isa gaafate. Kanaaf rabbi warra haqa fahamu nu haa taasisu. Kunuunni ka jiru ka witriiti kunuunsa wayta kuffaarri muslimtoota dhibeetiya ka biraa jira yana kan irraanfate kan irraanfate haye ka subhii kana daliila itti barbaadadha yookaan sirraa dhiisa. Gariin namaa gartee yoo isa irraan salaata keessaa dhiisu yoo sujuuda sahwii godhu maal irra sujuuda sahwii godhan inni hin tabanne jira. Rabbi sodaadhaa isin dhibin haa abbo. Waan kana dur jala qabnee akkamitti dhiifnaaf irratti hin du'anii bar barbaadanii kitaaba rabbi yoo inni haqa ta'e dalagu yoo inni waan hundee hin qabne ta'e hoo dhiisu akkana jira. Rabbiin nu haa qajeelchu ummata khayrii nu haa taasisu. Rabbiin hagam namni gartee masinni kun kunuuta hin qabu jedhee kanaaf kunuuta hin qabne kanneen illee baqata. Kanaa jecha dura kunuunni kunuu shar'ii keessatti kan subhii kun hagam gayaa maan hubatiin kanaa jecha masjida rabbii baqatee كأولا كنا فاسر مرخصي كون وجهك وهذا لا يجوز. نمشي مسجد أولا يتاجر إيسيك براد ديمون انتويا. رسول ربي عليه الصلاة والسلام ليصلي الرجل في المسجد الذي يليه ولا يتبع المساجد. نمشي مسجد إيسيك آمتها صلاة مسجدوت غانا ديمينية. أنا رب أمة خير ما تايد يا أقول يمني زوخا ديميني ولله شكني إسين مرتنو جرنو من ربي صداتها مرتنو رب مرة وكجي اللام حاجة هيري تنجد ولا صدا ربيها قباسو ربنا حاجة ربنا صدانام نمن ما ربي صدات كمت وان شريعة كيس نجير شريعة قدا وان شريعة كيس نجير أمو كمت جديدة يوي الله نمن ربي الروا كجي يا أبو سوتا ديما مي نمت الله شكنا لبوتي زين لا شكا وتغري لو كانت هو رب أمة خير وتائز سر ذا لا يجرنه سبحان الله. ويدعو لهم في الصلوات. رسول ربي صلاة كيستي ورا مسلم توتا لله كفار مكة بلغنا كذا صلاة كيستي لو أن يكسي كفار مسلم توتا ديبون أرقامه صلاة كان ينجد شنن كيستون كذا سنجان كنوتا قول. ويدعو إن كرت على من حبسهم من كفار قريش ورا سندوه ومكة بكفار قريش رب الله رب كرت. وهذا كن أصل القنوت هندين قنوتا كناجة. وبعد حين إذا زمن ديران دبره أكست ور مكة سن مسلم توتا لله توتا كعذب. قام بعض المسلمين كريم مسلم توتا رابتنا بعمل بطولي دلقا جبنمة جري جبنا قوتا سهيت رابت أخرجهم بذلك من قيد الكفار. ما الوريور المسلم توتا مكة ما كأيه هل كان ديما هل كان يندقني ورسن هذا هرك مسلم توتا ديوراني مكة الجميع هل كان ينديماني كديمين دن دين نقالت بأني فهاجروا إلى المدينة ورمتوا مدينة هجرة بهنيجنا. الحمد لله رب العالمين. مناخ المدينة. ولما نزل المهاجرون بالمدينة أصابهم هم وحزن لفراقهم أرضهم وديارهم التي نشأوا بها وترعرعوا فيها، فأخذوا يذكرون تلك الأرض ويحنون إليها. وزاد ذلك شدة أن المدينة كانت من أوبي أرض الله، فلما نزلوا بها أصابتهم حمى وأنواع من المرض، فدعا النبي صلى الله عليه وآله وسلم ربه عز وجل وقال: اللهم حبب إلينا المدينة كحبنا مكة أو أشد، وصححها وبارك في صاعها ومدها وانقل حماها فاجعلها بالجحفة. وأجاب الله دعاءه صلى الله عليه وآله وسلم، فاستراح المسلمون من الأمراض وأحبوا المدينة. الحمد لله رب العالمين. مناخ المدينة، qilleensa Madiinaa. Madiinaa wayita galan muslimtoonni hijiraa bahanii qilleensi isii, qubtiin isii kun akkam jira? ولما نزل المهاجرون، مهاجرتون كما قبة بالمدينة، مدينة، أصابهم هم. يادتك يا نما لفدي تا keessatti dhalatee keessa guddate keessaa bahe yaanni hin tuqamu tuqu yara hin tuqaalan hammun yaanni وحزن naasuun isaan tuqam. Maaliif? لفراقهم أرضهم، dachii isaaniirra baharre، وديارهم، لفراقهم أرضهم وديارهم، ganda isaanii dhiisanii bahan، التي نشأوا بها، تيسي قدة، وترعرعوا فيها، تيسي سجد جباتا. فأخذوا نسينا مسلمتون يذكرون تلك الأرض، لفا مكة سنها، ويحنون إليها، قرأ إسي هو تسينا مكة هو. وزاد ذلك شدة، واني أمس قرتي ياد إساني يعني إساني جبات في دبل مال. وزاد ذلك شدة، واني كان جبين في دبل أن المدينة كانت، مدينة قافت درا رسول قال وعليه الصلاة والسلام، قاف مهاجرتون قالن، كانت تاتي من أوبي أرض الله. دچين هذا إسي وباء لقدا تنقب جرتويا، هذا إسي وان بين ميرانين كان دچين هذا مدينة وان تنقب جرتويا. واني هذا في اللياد كتب كان نمني مرا نمني مرتوان كان نياتامير أما اللياد دهيا. فلما نزلوا بها، أبو مدينة قبتان أنصار، أصابتهم حمى، هم الليزان إسانتو، وأنواع من المرض، كبني قرى قرى إسانتو. فدعا النبي صلى الله عليه وآله وسلم، وإذا كان نبيين كالتي ربه عز وجل، ربي إسا، وقال إنجل: اللهم يا رب، رسولك عليه الصلاة والسلام، حبب إلينا المدينة، مدينة نجرك النجالة تمتو يا حبنا مكة، أك مكة جالا نت مدينة فجالا نقول أو أشد، أي بل أشد، إنما مكة جالا كمدينة جالا نقول. عند ربي هجرة في زبان الديدون تا متو أنا فكنا كذا رسول. وصححها، إسيل نقول كل ليس يا رب، دكوب إسين كبدو كان ران نقول كل ليس ثم يوكا غرتي ليدا مدينة كبدو راها بشان إسيمة تجيرم تكجيتية. وبارك في صاعها ومدها، كوبو إسي كيست مدي إسي كيست بركان وقوت الآن كوبو سفرم مدي سفرم كيست بركان وقوت يتو. وانقل يا رب فوت حماها، ليدا مدينة كنا مدينة كيسافودي، فاجعلها أمة تنقل بالجحفة، بالجحفة تنقل ذبك يا رسول. جحفة قافز كفار قبتاجة، فنافور كوفيتين سنة قوتي فودي هي كفار مسلم توتا دي قوتي يا رب يوجن سمالا كان يتون انجلنا رسولا نزرع يدفنه عليه الصلاة والسلام. ربين دي مسلم توتا كيسا كوبا بوريت هي كفارة تنقل ذبك ترى نامي إلا جدا أيه عجائب. أكن يا رسول ربي عليه الصلاة والسلام. إيجانا رسول أبيون أرجوان كراتكان وأنا أرجوان بنا يا صحابة فلو قرات كتك تدبساني شيء كانوا قدابت مدينة باتي قرأ جحفة ديم ترجي ليدا مدينة مدينة كيسابه يا رسول ربي عليه الصلاة والسلام. فلو قرات كتك تدبسان كانوا قدابت تباتي ديم ترجي وأنا كسي كغندابا في وقرتي وكوب ربي عندك كيسابه يجو أكثر ترجي رسول ربي عليه الصلاة والسلام. وأجاب الله ربنا وادي دعاءه كذا رسولاتنا عليه الصلاة والسلام، فاستراح المسلمون، مسلمون الستة ورقة من الأمراض وكبوت الرا، وأحب المدينة، مدينة اللي تنجالة. أكان كيس لفا رب أمة خير وعطاء. رب الروافهم واتايسو ونكتفي إن شاء الله بهذا القدر، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.